ہاں جی۔ اے والا میٹرس جیڑا نا اتھے 61,000 روپے والا۔ اے ہے یو پی ایس مشین ہے۔ ٹھیک ہے، اے راتی جواب دی گئی ہے، سڑی گئی ہے، یہ کیا ہویا؟ کیونکہ صبح میں اے چلنا پیا بہترین۔ گھرا نا جا رنگ جیڑا اندروں کرانے پے، ٹھیک ہے، باہروں اجے کونی ہویا مکمل۔ تے اس سائیڈ پر اے باڑی ہے جس نے چ ٹینٹ وغیرہ لگسی جتھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی خوبصورت سا ویڈیو نے کرنے آں آغاز۔ یہ کچھ اس طریقے نی ہے کہ راتی یقین کرو اتنا زیادہ آندھی طوفان ہویا نا، ٹھیک ہے، بارش بھی تھوڑی ہوئی ہے پر زیادہ طوفان سا۔ اس طوفان نی وجہ سوں بجلی تے خراب ہوئی ہوئی ہے۔ نال اج اے جیڑا تکنے پے نا، اے ہے یو پی ایس مشین ہے، ٹھیک ہے، اے راتی جواب دی گئی ہے، سڑی گئی ہے، یہ کیا ہویا؟ کیونکہ صبح میں اٹھیا تے کونی سی چلنی۔ تے اس کی بھی اج جے تے ٹھیک کرانا، کیونکہ بغیر بھی یقین کرو بجلی سوں تے رہن نہیں ہونا، نہ فون چارج ہونے، بڑے معاملات خراب ہوئی جانے۔ اس کی ضروری ٹھیک کرانا ہے، اس کی ٹھیک کراساں۔ نال ادھر خط شط بھی کافی زیادہ جیڑا نا بڑا ہویا وا، اس نی بھی کوئی سیٹنگ کرانے آں۔ ٹائم ہی نہیں لگا، یقین کرو پچھلے روز اساں کڑی پنڈی شاپنگ بھائی فیضان نی شادی نی، کڑی لاہور شاپنگ کیتی ہے، کل کچھ ڈڈیال چیزاں گھنیاں۔ اس طرح تے اج بھی اساں کی اے کم کرانا آ۔ اور نال پچھلے روز اتنے بزی رہے آں کہ گڈیاں نے بھی یقین کرو کہ برے حال ہوئے وے، کوئی دھوان نہیں ہوئی ہے۔ کل گرنڈی کی دھوایا سی تے اج اس کی بھی جلی دھوانا آ، نال نال سارے کم کرنے آ۔ موسم اج یقین کرو بڑا خوبصورت ہے، صاف ستھرا آ تے سبزہ سبزہ آ۔ اے چیک کرو، سورج وی اج صحیح چمکنا پیا۔ تے ہن اساں نکلنے آں بھائی فیضان نے گھر جلنے آں کہ انہاں نے اک کپڑے نی چوڑ کل ماڑے کول آئی گئی سی، جتنی کو پتہ نہیں پنج چھ سوٹ، او انہیں گھر دے دینے۔ پچھنے آں، او وی اگر جلسن ٹھیک ہے، نہ جلسن تے فر اساں تے لازمی جلنا ہی جلنا ہے۔ اللہ خیر کرے۔ اے رکھنے آں وچ، اگے اک چوڑ پئی وی ہے بھائی فیضان ہوراں نی وچ۔ ہالے اتھے میکی اک چیز ہور یاد آئی گئی ہے، او کم وی بہت ضروری ہے کیونکہ اس تو بغیر ساڑا نظام نہیں چلنا۔ گو پرو تے ماڑے کول ہے ہی ہے، پر کچھ چیزاں جیڑیاں نا فونے پر وی کرنیاں پینیاں۔ اے تساں تکی رہے ہو، اے ماڑے کول ہے نوٹ 20 الٹرا فون، جس کی استعمال کرنے میں تقریباً 2.75 سال ہوئی گئے۔ یقین کرو، اس فون نی رزلٹ کوالٹی جیڑی ویڈیو ہے نا، بہت ہی مزے نی ہے، ٹھیک ہے۔ تے اے کوئی سمجھ نہیں لگنی، پچھلے روز پورا ٹٹھا تے اس جگہ پروں اے فون گیا بھجی۔ اے تکنے ہوسو وچ اس نے جیڑا شیشہ نہیں ہے کیمرے نا، اے گیا ہے بھجی، جیڑا فرسٹ والا ہے اے اپرا۔ تاں ہن اس نی وجہ سوں بڑا جیڑا نا کیمرہ خراب ہوئی گیا ہے۔ تے اس کی جے جساں چیک کراساں، اگر اے ٹھیک ہوئی گیا، اتھوں ٹھیک کراساں، نہیں تاں فر اس نے کوئی حل اسلام آباد سوں ہوسی، کیونکہ فوناں سوں بغیر وی نہیں نظام چلنا۔ اساں جسلے اس نا کیمرہ آن کرنے آں نا، ٹھیک ہے، اس نے دو آپشن ہونے، بلکہ تین آپشن ہونے۔ جسلے اساں وائڈ اینگل اپر رکھنے آں، اس نی کوالٹی یقین کرو بالکل نہ ہونے نے برابر ہونی ہے، ٹھیک ہے۔ اور جسلے اساں نارمل کیمرے پر رکھنے آں، اس لے ٹھیک ہوئی جانا، اور 5x اپر بھی ٹھیک ہے، پر خالی جیڑا وائڈ اینگل اس نا کیمرہ جیڑا نا، او خراب ہوئی گیا۔ اس کی اساں اج اے ٹھیک کرانا ہر حالت، جے اگر اتھوں صحیح ٹھیک ہے، کیونکہ واٹر پروف فون ہونے تے انہاں کی اگر ایک دفعہ کھلی جانا صحیح، اگر مڑ ٹھیک نہ ہون تاں پانی پئی جائے تاں فر خراب ہوئی جانے۔ گیٹ کی بند کرنا ہے۔ یقین کرو، اساں نی اس روڈا نا بڑا ہی عذاب بنتا ہوا۔ ہن جلنا ہے اساں اے بھائی فیضان نے گھر جانی ہے روڈ پہ۔ میں انہیں ایک بیا سا نا، اگلے روزاں چیز کی تھوڑا کھلا کرو، کنڈے شنڈے جتنے بھی یہ بوٹے شوٹے کٹو، پیچھے کرو، راہ بنے۔ تے نال جلنے آں بھائی ہور تکنے آں، پینٹ شینٹ کرانے سے مکان، جگہ شگہ، کھانا شانا دینے آلی، تکساں اج کیا کچھ کیتا نے۔ اج کوئی بھائی فیضان رابطہ بھی کوئی نہیں کیتا، پتہ نہیں کدھر مصروف ہے۔ ایک یہ باڑی ہے جس نے گڈیاں وغیرہ کھلاساں، ایک اس سائیڈ پر ہے۔ یہ سامنے باڑی ہے، اتھے ٹینٹ وغیرہ لگسن، صاف ہوئی بھی ہے، اس نے صفائی شفائی کیتی ہے نے۔ پجی آئے جی اساں بھائی فیضان نے گھر۔ گھراں نا جا رنگ جیڑا اندروں کرانے پے، ٹھیک ہے، باہروں اجے کونی ہویا مکمل۔ تے اس سائیڈ پر اے باڑی ہے جس نے چ ٹینٹ وغیرہ لگسی، جتھے کھانا وی دتا جاسی اور سارے فنکشن جس باڑی وچ ہوسن۔ تے اس باڑی نی صفائی وغیرہ ہوئی گئی ہے، تے باقی رہی گیا اس گھرے نا رنگ نا۔ تے ہن بھائی فیضان کی میں آخیا جلدی جلدی کرو کم اپنے، کیونکہ اساں انہاں وی اج کوئی چیزاں گھنیاں، بھائی ہور آخنے کہ ہن میں پتہ نہیں کیا کیا گھننا۔ تے سین اج کچھ لمبا ہوئی گیا۔ تے اساں ٹائم جیڑا بہوں کم رکھی کے نکلتے آں، 3 اساں کی گھر ہوئی گئے۔ یار، یہ کپڑے سلائی کرانی۔ سلائی کرانے، اور کیا سین ہے اج؟ اور سین آ کوئی تکنا پیا کہ ایک ڈریسنگ ٹیبل گھنساں۔ ٹھیک ہے۔ تے ایک میٹرس۔ باقی تساں نے اجا رنگ روغن والا کم کتھا پجا؟ اندروں سٹارٹ کیتا، اندروں باہر کھچنی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ تے پھر اس نا مطلب آ نکلا۔ چلو اللہ خیر کرے۔ چلو جی، بہو گڈی وچ پھر۔ اچھا جی، سنڈل بازار پجے آں تاں اتھے وی بجلی کوئی نہیں، تاں اساں کرانا خط سا، تاں او پھر ساڑا پینڈنگ کم ہوئی گیا۔ کینسل۔ تے ہن واپسی پھر خط کراساں، کیاں جی بجلی نا کوئی پتہ نہیں کتنے ٹائم تک واپس ایسی۔ تے اس تو پہلے اساں ڈڈیال جلنے آں، جانے پے آں، سنڈل بازار کی کراس کیتا۔ ہن جلنے آں بجلی کیا پہلے یو پی ایس تو کوئی دینے آں کسے جگہ، تے پھر گڈی توانے آں۔ اس ٹائم اساں پجی آئے آں جی بلوٹاں، اور یہ یو پی ایس ہے، اس کی دینے آں، اتھا اپر ایک دکان ہے۔ جی جی۔ کتنا ہوئی گیا سکریپ؟ اے آ گیا جی بندہ۔ ہن شروع کیتا نے؟ نہ بھیا، میں کی کم کرنے 4 سال ہی۔ کیا مسئلہ؟ مسئلہ دسنے آں۔ ہالا۔ ڈیڈ ہے۔ استاد دسن۔ چیک کرنے آں، کھول چلو، کھولنے آں، پھر تکنے آں۔ اچھا جی، سین کچھ اس طریقے نال آ کہ جیڑا ہے نا یو پی ایس، او اتھا شاگرد سا، تے جیڑا اس یو پی ایس ٹھیک کرنے والا بندہ ہے نا، او اتھا کوئی نہیں سا۔ تے شاگردا یو پی ایس کھولیا، چیک شیک کیتا، تے اس نے سمجھ سو کم سا باہر، تے اس آخیا کہ تساں جاؤ، اس طرح کم شم کری اچھو، تے بقایا مڑی تساں واپس اچھے، تے استاد ٹھیک کرسن۔ تے ہن اساں جلنا، استاد۔ ہن جلنے آں اساں، ظاہری گل ہے، او بندہ جے کم سکھنا پیا نا۔ تے ہن جلنے آں، پہلے گڈی توانے آں، تے پھر اس تو بعد اگے جلنے آں۔ جی اساں بلوٹاں اس لے دیساں گڈی توانے واسطے۔ ساڑا نمبر، پہلے یہ گڈی توڑنی، پھر او سی، پھر او سی، ساڑا چوتھا نمبر ہے۔ اتنے ٹائم تک اساں بھائی فیضان آخنے کہ میکی ڈریسنگ ٹیبل گھننا، تے او جساں اساں، ہاں جی بھائی۔ جی جی۔ ڈریسنگ ٹیبل تکسو پہلے۔ او وی تکنا ہے، ادھر فلماں نے جلنا، میں گل کرنا سا۔ ہاں۔ چلو فلماں نے نال ہی گل شل کرو، تے نال اساں جلنے آں، اتھے گڈی دھوسو نا، اساں جلنے آں ڈریسنگ ٹیبل تکنے آں نال سے۔ آئی گئے جی اساں، بڑی ساری ایک شاپ ہے بیڈاں نی اور صوفے سیٹ، ہر چیز اتھے بننی وی ہے اور بنتی وی لبھی جانی۔ اساں کی بھائی فیضان کی چاہیے نا ٹالی کلر، ٹالی کلر۔ تے اے پوری بیڈ ہے، اس نال اے سیٹ آ بقایا۔ اے تیار ہے، پر اے کلر نہیں اسیں چاہینا، کلر چاہینا ٹالی۔ تے بقایا ہن تکنے آں کیا سٹوری ہونی ہے۔ ہاں جی بھائی فیضان۔ جی جی۔ اس نے کوئی دل لا؟ دل لا، کلر ڈفرنٹ آ۔ کوئی بیلنس تو برابر ہے، برابر ہوسی، جگہ تو برابر۔ اچھا جی، پہلے اساں جس شاپا پر گئے سے نا، انہاں یقین کرو پیسے اتنے منگی چھوڑے نا، ڈریسنگ ٹیبل جیڑا بھائی فیضان گھننا سا، جس نا شمار ہی نہیں کیتا جانا۔ تے میں بھائی ہوریں میں ہے اے نہیں، اتھے نہیں گل بننی، لہذا اساں کورا ادھر جلنے آں۔ تے بہوں سو بہوں ہی اگر اس نے پیسے ہوئے نا، تاں 1500، 20,000 روپیہ سا، زیادہ زیادہ۔ تے انہاں ڈبل پیسے، مطلب 35,000 روپیہ منگیا۔ میں ہے نہیں، اتنے زیادہ لانی، اتنا مہنگا کیوں؟ ہے بھی پلائی نا سارا بنتا ہوا، دو شیٹاں لگیاں، 8000 نیاں دو شیٹاں، تے باقی اپر سارے پیسے مزدوری تے ایویں ایکسٹرا جناب لائی اوڑیا انہاں کم۔ اچھا جی، اساں دوئی شاپا پر وی گئے آں، تکیا تے اتھے وی کوئی گل نہ بنتی، کیونکہ اتھے ہے ہی کونی سے، صرف دو ٹیبل، ڈریسنگ ٹیبل سے کونی، او پسند ہی نہیں آئے پے فیضان۔ مڑی واپس آئی گئے آں۔ اساں جتھے کار دتی سی تے یقین کرو کار نا ساڑا جا نمبر لگا ہی کوئی نہیں۔ اللہ اکبر، انہاں بھائی ہوراں تے ترا کڈی اڑیا۔ بقایا ہن اجے جیاں کار سنی تو آنی کونی ہوئی۔ بہوں سارا انتظار کرنے سے بعد آخر کار جیہڑا نا گڈی گئی ہے تون۔ تے چیزاں کافی ساریاں جیہڑا جانا ہے کنیاں وی ہیں، تکنے ہن کیا سین بننا۔ گڈی تے دھوئی تے ٹاکی شاکی ماری تے اے اگے کھلائی نے، ہن چیک کرنے آں۔ کتنے روز ہوئی گئے، ٹائم ہی نہیں سا لانا کہ گڈی کی کوئی اچھے طریقے نال صاف سوف کراں۔ تے اج چیک کرنے آں، کوئی اچھے طریقے نال صاف کیتی ہے نے۔ ٹھیک ہوئی گیا، یقین کرو گڈی اے صاف ہے نا، تے ایک دفعہ چلانے نا وی مزہ آ جانا۔ الحمدللہ گڈی ہے ماڑی زبردست ہے۔ ہن اساں جلنے آں اگے، کیا سٹوری بننی ہے، او وی تکنے آں، نال سے دسنے آں۔ تساں پتہ میں جانا یو پی ایس دتا سا اتھا اچھی سارے سوں پہلے، تے او ادھر دکان ہے، انہاں فون کیتا، انہاں یو پی ایس تیار ہے، آئی جاؤ تساں یو پی ایس اپنا چائی کھڑو۔ جی جی۔ جتنا ٹائم چلنا اس کی چلائی چھوڑ، نواں کارڈ اس نا۔ یہ چلنا پیا بہترین۔ ٹھیک ہوئی گیا۔ کارڈ نا مطلب، یہ کارڈ ختم ہویا؟ حالے جیہڑا چلنا چلائی چھوڑ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہن چارجنگ آ جاسی۔ جی۔ اے۔ ہاں، چارجنگ موڈ پر گیا، ٹھیک۔ ٹھیک ہے۔ جی جی۔ چلنا پیا بہترین۔ ہن اے ہے، اتھوں جیہڑا بٹن بند کرسو نا، جی۔ اے اتھا بجلی آن رہندی سی۔ اگر بجلی بند کری اوڑی سی، ٹیں کرنا شروع کری سی۔ اے ٹیں ٹیں کرنا رہے سی؟ ہاں۔ اس کی مڑی آن کرسو۔ مطلب اے بند نہیں ہونا ہن؟ بند نہیں ہونا۔ سمجھی گئے؟ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چلو جی، یہ تے ہوئی گیا ٹھیک۔ آنے چلسی جتنا ٹائم، اتنا ٹائم اس کی چلاؤ، باقی تساں نی قسمت۔ بھائی فیضان فون چاہیے۔ ہن اگلا سین۔ تساں نے جیہڑی میٹرس نا کچھ کریے حل؟ بالکل۔ ٹھیک ہے، ڈریسنگ ٹیبل، اس کی پھر چیک کرنے آں، تکنے آں۔ تکنے آں، جے اگر ملی جانا ٹھیک ہے، نہیں تو پھر باقی ہن ٹائم کافی ہوئی گیا، شادی کارڈ تے اج نہیں ہوئی سکنے، کیونکہ وہ لیٹ ہوئی گیا۔ تے باقی جلنے آں اگے، کپڑے دینے آں۔ کپڑے دینے آں۔ چلو ٹھیک ہے جی، اساں آئے آں ایک اور فرنیچر نی شاپ پر۔ اتھے کوئی فیضان کی ایک پیا ڈائننگ ٹیبل، ڈریسنگ ٹیبل، سوری، پسند ہے۔ ہن بھائی ہور کڈسن باہر تے پھر تساں دسنے آں۔ ہاں جی بھائی۔ کو گل بننی؟ کرنا، جھوٹے شوٹے کھان جاسن۔ تساں اس نے جھوٹے بھی کھانے یا کم کرنا اس نے اگے بھی دے؟ میں مذاق کرنا ہے، چیک کرنے سے۔ چلو جی، چیک کرو پھر، جے کوئی گل بنتی تے ٹھیک، تے جے نہ بنتی تے پھر اللہ ہی ہے۔ شکر ہے جی، آخر کار ڈریسنگ ٹیبل بھائی ہوراں کی جیہڑا نا ماڑا چنگا لبھی ہی گیا۔ تے باقی ہن جیہڑا نا بازار جلنا، جتنے وی کم بندہ گھروں سوچی دا اچھنا نا، یقین کرو اس نے 50% نہیں ہونے، پتہ نہیں کیوں، کیا سٹوری ہے۔ تے ہن جلنے آں اگے، جلی کے کوئی ہور چیز گھناں، تے پھر ساڑا ٹائم جیہڑا مغرب نا ہوئی گیا آ۔ میٹرس نی شاپ پر۔ پھر فیضان آخنے کوئی بیڈاں واسطے میٹرس چاہیے۔ ادھر اساں تکے جی میٹرس ماسٹر کمپنی نے اور لیزا کمپنی نے۔ تے 8، 8 انچی نے بھی آئے اور فل سائز وچ بھی آئے۔ اے والا میٹرس جیہڑا نا اتھے 61,000 روپے والا، اے میٹرس 33,000 روپے والے اے لگے ہوئے، اور اے والا میٹرس 23,500 روپے نا۔ ہن تکنے آں بھائی فیضان کیہڑا چوز کرنے۔ لو جی، ٹائم مغرب نا ہوئی گیا تے میٹرس نا سودا بھی ہوئی گیا۔ تے ہن میٹرس جیہڑا ہے او لبھسی اساں کی جمعراتی۔ تے میں کہا، اچھا، ٹھیک ہے، تساں منگوائی گھنو۔ تے ہن اساں جلساں اگے، کہ اساں وائی فائی بھی دینی سی، موبائل نا بھی کم کرانا سا، کپڑے بھی دینے سے۔ تے کچھ چیزاں تاں ہوسن می لگنا تے کچھ نہیں ہون لگیاں۔ چلو، جیہڑیاں جیہڑیاں ہونیاں، اس ولاگ ہی اساں تساں دسنے آں، بقایا کم کل اپر پھر رکھساں۔ پجی آئے آں اساں ڈڈیال ون وے، مین سٹی اگے۔ تے اتھے وائی فائی دینیاں موبائلاں نی شاپاں ہی اتھے۔ اتھے وائی فائی ایک میں رکھی ہوئی ہے کول، میں اسے دسنا آں۔ اس نا مسئلہ آیا کہ اے سی کراساں ان لاک۔ کدھر گئی؟ اے فیویچ ہے ماڑے کول۔ اے ایس کم نہیں، اے سی کرانا ان لاک تاکہ اے ہر سم اس نے وچ چلی جائے۔ السلام علیکم۔ او تاں کم سن تاں ہے، 20 منٹ لگی جاسن۔ وائی فائی تے اساں دئیے ہیں جی ٹھیک کرانے سے، او تے اساں کل لبسی۔ فون والا جگاڑ نہیں ہوئی سکیا، کیونکہ فون او آنے کہ اساں اگر ٹھیک کراں وی تاں فون واٹر پروف نہیں رہنا۔ پھر میں یار رہن دیو، تساں نہ کرو کہ اگر فون واٹر پروف نہ رہے تو پھر مقصد نہیں ہے۔ بقایا ہن خالی بس لاسٹ پر اے ہن بھائی فیضان نے کپڑے درزی کی دینے تے کم سارے نہیں مکے۔ تے ہن اساں وقتی جیہڑا نا جلے آں ڈائریکٹ کپڑے دے، تے ویڈیو اتھے ہی اینڈ کرساں، کیونکہ ویڈیو اپلوڈ وی کرنی ہے نالو نال اج تساں تک۔ تے اگر ویڈیو پسند آئی، ویڈیو لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کری کے لازمی دسے کہ ویڈیو کیسی لگی۔ نئے بھیناں بھرا اچھنے والے جتنے وی، او چینل کی لازمی سبسکرائب کرینو۔ انشاءاللہ ایک نئی ویڈیو نال تساں نال دوبارہ ملساں۔ دعاواں ضرور یاد رکھیں اور دعا کرنے اللہ تعالیٰ سے شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے تساں نے دکھ درد تکلیفاں، اللہ تعالیٰ تساں انہاں سے جلد از جلد نجات عطا کرن۔ ملنے اگلے ویڈیو وچ۔ اللہ سوہنے نے حوالے۔